بسم الله. ربنا اشرح صدورنا للإسلام وبيض وجوهنا بالتمام والكمال في كل زمان ومكان، يا سميع يا عليم يا علام يا هادي. بعد ننتقل إلى الآية التالية، لو كان هؤلاء آلهة، يعني لو كانوا دي ديفينيتي فري اوتنتيك سوري با لا دون لونفير، لو كان هؤلاء آلهة ما وردوهم، ما كنت راهم في الموجودين في جهنم، ما حصل جهنم مثلكم، ما تبقاو مربوطين بآلهتكم اللي كنتم تعكبون عليها في الدنيا. أمل تتلي كل شيء مربوط ببعضه، أنت اخترت الضلالة فتمشي من حطام الذين اتبعوا الضلالة. أما فيش Dieu est Dieu il est meilleur omniscient, Dieu il est le plus puissant, il est le créateur unique, il est le possesseur unique, il est le juste avec un grand J, wa salam bit tamam wal kamal ala ummatina ummat Muhammad alayhi salatu wa salam.